ሰላም ዝኸበርኩም ተኸታተልትና ከመይ ትውዕሉም ባርከስናይ ሰዓት ዜናታትን መግለጽን ሒዘመፀኩም ኣለኹ። መጀመርታ ግን ኣርእስታቱ ኤርትራ ኩባንያ ኣልፋ ባቡርና ዝለዓለ ወርቂ ከም ዝረኸበ ሓቢሩ። ኣብ ዓለም ዘውዓልና ጸላኢኻውን ኣይውዓሎ ኣብታት ዝብል ኣርእስቲ ዝወፀ ሓድሽን እዋናውን መግለጺ ሕቶ ካብ ዘትክዑን መራኸቢ ንፈለማ ግዜ ሓንቲ ኣብ ገማግም ባሕሪ የመን ጥዕላ ዩክሬን ዋና ኣዛዚ ሰራዊት ለውጢ መሪሕነት ከካይድ እዩ ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መፂናኩም ኣለና። ሰናይ ምክትታል። حوتي خبزت كون مرغب نفلما كزي حنتي أبقى ما كن بحر يمن تحلا أبو عباي بريطانيا استمزقوت نايتعنت مركبة وش متعدم بحوتي متكعت مسوردة دار غلط تسمون تحلا منقست يمن روبي ماركت بمتحلان معلتات تنصففن ما يتأتن كم زنبرت كليسو أبي من بيران زرقة فعتقات تابقى إحبار نزرقة مرغب على ما خقبرو خبز جمبر نفلما أوان استحلت مركبة تا مركب زمنا ودوخي حيزا خمز نبرتن ناتا متحل نغبابا يوتعن حدقا خمز سعبة كيلاتا تقلسو روبي مار أوش متعدن أبتقى وش متبابي المندب أبز نبرت الأوان أب يمن زمدبرم عتقات حتى بتتكوس خلت ميسايلات تاريما كدما عسرت معلت منقست إنجليزي تمركب ما يكتأتو 5 سنحتن كلهم دم 24 سرحتنياتات كم زدحنون قاليس نيرو بي بي سي بسران حدن لكاتيت زرخوبا مسلي إتا مركب بدحرواي كفلانا وشت ما يكتأتحلس كم زي جمرت جنك أغناتن سافيا 5 نبرت سريو وانن تتمركب ناب أبتقى زركب جهوتي تسحب كوانت نبرت كان أغن كتحل كم تخل قاليس أمنيروم أبتا مركب سخون سب كم زي الله كالرقاقز كم زي كالدمه قاليسون 270 متر زنو حتى بمر أبليز بانديرا التنبل بلزنبرت كوينا بليبانا صوت كالت محضر نيرا وانا جولدن أدفنتشر شيبين كوينو أدرشوا ودب ساوزامبتن بريطانيا يو تمركب تعنت أمونيوم نايتريت زمن أو دخات إنا 5 نبرت يمن قدما منستر منقست يمن أحمد عواد بن مبارك متحل تمركب تراي زي فلت كبابا بحدقا خاص أب كم زغل سكاتو قاليت الله كريمبس مفساس أمونيوم نايتريت أبتي أبدو باقي بحر زركب سنه هوات بحري رؤيت الواق حدر كم زغل أتنكقو أب يونيفرسيتي يوردانوس كفل ساينس بحري بزح دخئي ناب بحر مفناو كمت أن العلعبية ألقي كان نقا أحكم زغلن أزيو بزح أكسجين سلازتك أم دما سرع هوات بحري بهوات كم زينا برن كاليسو على فتخبلي علي السوالمي سريت نمكياد هتسوتن كم زادلي كاليسو حدا مرح حوتي محمد علي الحوتي أبي كسب زرقها حبريتا قدما منستر بريطانيا رشي سناكن منقست عباي بريطانيا نرديت مكاين نابك عذاب مفقد نوري بمارنا يمدحان أدل نيروم إلو أتوقعت حوتي كاب حدار جميرو مابك إحبار نوشمت عدنا بلا لمس إسرائيل استأساسرا مرخب متكعتها كايدوس أني حميم استقبارتني فلسطينيين نابك عزاد قفهم مقلات مخانو يقلسو بقدام أكل نقدي بحر عباي بريطانيا UKMTO كاب ودب موكان معرب يمن متكعت 5 تفصم زحبر صبصب كم زبصحون قاليصو أمريكان عباي بريطانيا قبر ملسناي زدما أوشتي يمن أبزركب علامات تحت تخطط متكعتي أكايدنين وتدرو إزي أمريكا أبلعلتي كاب يمن حوتي كاب مدرنا بأير زونشاف ميسايل رسم كل خل متكعت 5 كايدا قاليصو أتتزازت ميسايل أبلعل نفرتي أمريكا رؤيس قات كم زسعبون حبير الله تمت كاتب كإحبار قبل المرخب نقد زكايدو متكعتي بزحت كبانيتات مرخب نتأستات 10 ميتات كاب على ما هو ببحر زم حلال فل مسمر ما يمتكام دو كبلا مغنيات كوين الله بأمريكا زمرحت امرت حيل بحري قبل العلامات حوتي لحد ورحي متكعت أير كوان تجبرتهم عتقات كنترير متكعت يكايدو الله إسرائيل وش متكازا تجبر زلا وتدرو وفرق سبت قادس أبكى ببقى إحبارين نزركبا مرخب علامة مكبر كقصل مخانمون قالي سمالو يوكرين وانا أساس سراويت لو تمريحنت ككايديو وانا أساس حيلتات يوكرين نام برقاو جنبر أبقى لو تدرى مرحتي لو تقام زقبر أمبيتو جنرال أولكساندر سيرسيسكي دحرنا سلسة معلتات كم قلب راقدنا من تايمت كاتروسا كعقتا 5 خالان كالو دما 5 كالان نزر كخون كم زخالي كاليسو إذا زخون زلو دما يوكرين كابتا بحيلتات روسيا استقببت كان برقاويت كتما أبديف كاسراويتا دحر مسحباي أتوساني هو تسابات نمدحان ستوس دمهانو بريزيدنت فولوديمير زيلنسكي كاليسو ناوارح برتو أكاد لا تنحت أبديفكا كاب كل تشان 14 جميرة دما كتما عودة وخينا يتنحها وتدرات روسيا بجنبت كل تشان إسرائيل سلستن نتاب تقاد تركب كتما باكموت كاب سقوط أطر ندحر أبديفكا قبيل يوكرين موتا أبتلعلي 6 كيلومتر سنوحاتو مسمر جنبار زعبي لوتيو أبسومن سراوت يوكرين كابتن أبتقى أبديفكا زركب غلط تتوسخي وشات كامزة سحبن حسرت كاب معرباين مشارخ تزوها بأطوار انت تكوستن سلازقات مدما زيادة مريت كامزة سعنن أمريكتو جنرال سيرسيسكي أتوم تأزازاتهم تكباراتهم من أبي وتسراوت حالك هزس أب أزز تخيرهم مخانو أفليت الله كرمهلو تعزاز برجيت أبزلو درجة سلطنة تمكرو ميزانا وسانيتات نيموسان عقمن استمد بالعمامات نمفت أمن كمون نيوتن تعنان سراويتو ملو حلفنت نيموسد كألتن زمر كوسيو كبل
ኣብ ቴሌግራም ጽሕፉ ብዘይ ጥርጥር ተኣዛዚ ዝጥቀመሉ ደረጃ ስልጠና ምውሓድን ዋና ቤት ጽሕፈት ብርጌድ ዓብይ ተራ ኣለዎ። ስለዚ ኣብ ምድላው ዋና ቤት ጽሕፈት ጸገም ናብ ዘለዎን ነፍሲ ወከፍ በራጊድ ተመክሮ ንምስጋር ዝሕግዙ ጉጅለታት ክእላታት ሰዲድ ኣለኹ ክብል ወሲኹም መልእኽቲ ኣስፊሩ። እንተኾነት ጀነራል ንገለ በራጊድ ንኢድዩ ነዘን በራጊድ ዝድግፍ ዕቑር ትሕዝቶ ተተኳስትን ክእለትን ክህብ ድማ ቃል ኣትዩ። ኣብ ቅድመ ግንባር ዘሎ ኩነታት ኣጸጋሚ ግን ካብ ቁፅፅር ዘይወፀ ኮይኑ ይቕፅል ኣሎ ክብል ኣስሚሩሉ። ካብዚ ዝተፈላለየ ቀዳም ንግሆ ኣብ ሩስያ ኣብ ሴንት ፒተርስበርግ 2 ህንፃታት ክህሰይ እንከሎ ነበርቲ ካብ መንበሪኦም ክወፁ ከም ዝተገደዱ እውን ተሓቢሩሎ። ኣብ ማሕዳር ሴንት ፒተርስበርግ ኣሌክሳንደር ቤግሎቭ ኣብ ምብራቕ ኣውራጃ ክሪሶኖግቫርዴይስኪ ዝኾነ ሓደ ፍጻሜ ከም ዘጋጠመን ካብ ሰብ ዝበፅሐ ጉድኣት ከም ዘየለን ሓቢሩ። እንተኾነ ጠንቂ ናይቲ ፍጻሜ ይኹን እንታይነቱ ይገለጸን። ማዕከናት ዜና ሩስያ ጠንቂ እቲ ፍጻሜ ታሪማ ዝወደቐት ሰብ ኣልቦ ነፋሪት ዩክሬን كون كم تخل ጸብጺበን ኣለዋ። መሰረት ጸብጻብ ማዕከናት ዜና ሮይተርስ እታ ሰብ ኣልቦ ነፋሪት ናብቲ ኣብቲ ከባቢ ዝርከብ መኽዘን ነዳዲ ገጻያ ትበርር ነይራ። እዚ ካብ ክረምሊን ይኹን ካብ መራኸቢ ብዙሃን መንግስቲ ወግዓዊ መረጋገፂ ኣይረኸበን ዘሎ። ብኻልእ ወገን ኣብ ዩክሬን ትመል ቀዳማ ኣብ ደቡባዊት ከተማ ኦዴሳ ሩስያዊት ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ሓደ ኣፓርትመንታት ብምውደቓ 2 ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት 8 ድማ ቆሲሎም። ካብቶም ግዳያት ሓደ ወዲ 4 ወርሒ ህፃንን ወዲ 3 ዓመት ቆልዓን ምዃኖም ሰበስልጣን እቲ ከባቢ ገሊፆም። ፕሬዚደንት ዘለንስኪ ሩስያ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ኩናት ምክያድ ትቕፅል ኣላ ኢሉ ምዕራባውያን ሃገራትን ሓገዝ ኣፅዋር ክገብራ ፀዊዑ ኣሎ። ኩባንያ ኣልፋ ኣብ ባቡርና ዝለዓለ ወርቂ ከም ዝረኸበ ሓቢሩ። ኣብ ደቡባዊ ምዕራብ ኤርትራ ወርቅን ክቡር ሓፃውን ንክደስስ 2018 ፍቓድ ዝረኸበ ካናዳዊ ኩባንያ ኣልፋ ኣብ ከባቢ ባቡርና ናይ ንዑስ ዘባ ጎኘ ዝለዓለ ውፅኢት ዘለዎ ምርመራ ኣካይዱ። ከርካሻ ፕሮጀክት ኣብዚ ሰሜን ወፍሩ ዳህሰሳዊ ንጥፈታት ከቃንዕ ዝርከብ እቲ ኩባንያ ካብ 2018 ጀሚሩ ኣብቲ ን771 ኪሎ ሜትር ዝሽፍን ፕሮጀክት ወርቂ ክህልዎም ንዝኽእል ከባቢታት ኣብ መደሳስን ኣብ ምሕዛእን ከም ዝጸንሐ ይፍለጥ። ከባቢታት ኣቡርና፣ ዓናጉሉን፣ ተሎግ ሜጃንን ገለ ካብቶም ኣብ እዋን መግዛእቲ ጣልያን ዳህሰሳን መጽናዕትን ተኻይዱሎምን መባእታዊ ዕድና ተጀሚሩሎምን ነይሩ ዝበሃሉ ሸነኻት ደቡባዊ ምዕራብ ኤርትራ ኮይኖም ነበርቶም እቶም ከባቢታት እውን ኣብያታዊ ዕድና ክዋፍሩ ይረኣዩ መንበሮም ይንገር። ኣብ ዓለም ዘውዓለና ጸላኢኻ እውን ኣይውዓሎ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ዝወፀ ሓድሽ መግለጺ እቲ ኣብ መጋቢት 2/1896 ዝተኻየደ ውግእ ዓድዋ እቲ ቀንዲ መበገሲ ጥሕሰት ናይ 1889 ውዕል ውጫለዩ ነይሩ። እቲ ጠንቂ ድማ ከምዛ ክሳብ ሕጂ ዝገብርዋ ዘለዉ ከይተረዳእካ ታዊካ ምፍራም ምስ ፈረምካ ድማ ከይተረዳእኒ የፍርም ኢልካ ማዕገርጋር እያ። ውግእ ዓድዋ ንክዝከር ወሳኒ ተር ኤርትራውያን ተዘኪር ይፈልጥን እዩ። ኣብ ምፍሻልቲ ውግእ ብዙሓት ኤርትራውያን ይሳተፉ እምበር እቲ ቀንዲ ግና ናይ ባሻይ ዓለም ሓረጎት ወይ ምስጓክ ስለያ ሓበሬታ እዩ ነይሩ። ባሻይ ዓለም ስለያ ናይ ጣልያንን ምኒልክን ወይ ዳብል ኤጀንት ኮይኖም ይሰርሑ ነይሮም። ጣልያን ድማ ይኣምኖም ስለ ዝነበረት ከም ምኒልክ ዝተዋህቦም ተልእኮ ሒዞም ናብ ጣልያን ሓበሬታ ሃቡ። ንሱ ድማ ምኒልክ ሰንበት ኣብ ቤተ ክርስቲያን ስለ ዝሕልፍ እቲ ኩናት ሰንበት እንተዝግበር ሰራዊት ምኒልክ ከይተወደበ ስለ ዝጸንሕ ነቲ ኩናት ብቐሊሉ ክዕወትሉ ከም ዝኽእሉ ይእመኖም። ባሻይ ዓለም ድማ መሰረት ምስ ምኒልክ ምስጢር ተሰማምዕሉ ነቲ ኩናት ሰንበት ከም ዝውዕል ብምግባር ሰራዊት ጣልያን መሪሖም ኮነ ኢሎም። ናብቲ ብራእሲ ኣሉላ ኣባነጋ ተመርሐ ብርቱዕ ሓይሊ ናይ ፈረሰኛታት ሰራዊት ከም ዝኽርደንን ዝድምሰስን ብምግባር ኣብ ሰራዊት ኣሉላ በሜላ ተሓወሱ። ኣብቲ ግዜ እቲ ድማ ኣብ ዓለም ዘውዓለና ጸላኢኻ እውን ኣይውዓሎ ተባህለሎም። ኣብ ውግእ ዓድዋ ኣስታት 17,700 ብወገን ጣልያን ብምስላፍ ኣንጻር 120,000 ሰራዊት ምኒልክ ድማ ተዋጊኦም። በቲ መስተንክራዊ ኣሃዱ ስለያ ባሻይ ኣብ ዓለም ሓረጎት ተሓጊዙኻ ሰራዊት ምኒልክ ንውግእ ዓድዋ ውሽጢ 2 ሰዓታት ዛዚሞ። ገሊኦም ደብተራ ጸሓፍቲ መምህር ገብረ ኪዳን ደስታ ሓዊስካ 4 ሰዓት ወሲድ ይብሎ። እቲ ቀንዲ ዝያዳ ሰዓታት ዝወሰደሎም ምኽንያት ግና ንጣልያን ክስዕሩ ኢሎም ኣብ ሓንጎሎም ስለ ዘይነበረ እምንን ካራን ሒዞም ክፍክሩን ክዕገርግሩን ገዳይ ጥራን ጫካው ጥራን ጎደሉ ክብልዮም ግዜ ወሲዶም ይበሃል። ዳርቱ ግን ምሩኻት ጣልያን ኣብሊዖም ኣስትዮም ሓድሽ ጀዲድ ከዲኖም ከፋንዎም እንከለዉ ንምሩኻት ኤርትራውያን ዓሳክር ጣልያን ድማ ከዳዕትሎም ቤት ትእዛዝ ኣሉላ የማናይ ኢዶም ጸጋማይ እግሮምን ኣብ ጉንዲ ኣእሲሮም ብፋስኪሮም ቀሪጾሞም። ናይ ታሪክ ተመራማራይ ኣውግስቲስ ዋይልደ ድሕሪ እቲ ውግእ ናብቲ ቦታ ፍጻሜ ክበጽሕ ከሎ እቲ ዝተቖርጸ ኣእዳውን ኣእጋርን ዝሓዘ ኹምራ ከዓ ገና ይርአ ከም ዝነበረ ይገልጽ። ዝበስበሰ ኹምራ ኢድን እግርን ርኤ ኣዝዩ ድማ ዘስካሕክሕ ነበረ ክብል የዘንቱ። ዝኾነ ደቆም ነዞም ኢዶምን እግሮም ዝተቖርጹ ብሓጎታትና ኣብቲ ብትረኝታሃችንከ 1935 ዝፍለጥ ካልኣይ ውግእ ኢትዮ ኢጣልያ ንሰራዊት ሃይለ ስላሴ ሕርሕራይ ገይሮም ብምቕጥቃጥ መላእ ኢትዮጵያ ውሽጢ ሒደታ ወርሒ ብምቁፅጻር ሓኒኦም ፈድዮም ነምዮም። ባሻይ ዓለም ድማ ብድሕሪ ኩናት ዓድዋ ንብዙሕ ዓመታት ከም ኣመሓዳሪ ኢንጥቾ ብምዃን ድሕሪ ምግልጋሎም ብ1933 ኣብ መበል 95 ዓመት ዕድመኦም ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ። እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜና መሰናድኦ ናብዚ ፍጽም። ሓደሽ ዜናታት ምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም።